يلا حي الله الله الله، العريس العريس العريس. منورين. الله يحفظكم ان شاء الله. طيبين، الله يديم الحياه. رحب استاذ عبد الله. حي الله من جانا. أهلاً الله وسهلاً. يحييك إن شاء حيا الله. وسهلاً. الساعة المباركة والله. الله يطول اعمارك. الله يسلمك. كذا يدربون، وهذا الممتاز فيهم يروحون للانديه يعني يصير مساعدين حق الانديه. ممتاز. إيه. ممتاز. وفي عندنا يعني الاعمار تختلف. ما شاء الله. الاعمار ما شاء الله في عندنا من تقريبا من 7 سنوات الى ما شاء الله الى 15 سنه تقريبا، والحمد لله يعني لنا اكثر من سنه، لنا اكثر من حوالي 7 سنوات، 8 سنوات في المجال، والحمد لله الامور طيبه ان شاء الله. الله يوفقكم. عندنا اكثر من لاعب راحوا للانديه، في الاتفاق، في النهضه، في ما القادسيه. شاء الله. الحمد لله، يعني مغذي الانديه صراحه باللاعبين، بالنجوم صراحه، ونتمنى ان شاء الله نشوفهم فيما بعد تكون نجوم اللاعبين هذا. الله يوفقكم ان شاء الله. ايوه، والاخ حسين ان شاء الله كلمنا بالنسبه حق الاكاديميه حقت اللغه الانجليزيه. ونتشرف ان شاء الله نكون نتعاون وياكم ان شاء الله. مبروك الساعة. ان شاء الله. نعم، مبروك الساعة، الله يطول. الله يبارك فيك إن شاء الله. معناته انتم مش بس تقيمون دورات، انتم ايضا كأن تدربون طوال السنة ولا لا؟ اي، طول السنه. عندك فكره ولا ما عندك فكره؟ ما كان عندك أي فكره؟ اي صف انت كنت؟ ثاني ثانوي. اي شيء ها؟ استاذ عبد الله، ايش تقول على زونا جول؟ هذا اول مشترك ترى. ممتاز، هذا ولدنا هذا، الله يحفظه. يعني هو اللي مهتم وجاء، فيستاهل انه يكون اول واحد. الله يحييه. بندعمه بعد. هذا على قولتهم اللي يامر عليه. الله يوفقكم جميعا. وترى شوف، بنقول لك شيء، يعني باذن الله نبيض وجهك يا استاذ عبد الله يعني. انتم بيضين الوجه اللي يعني بتشوف شغل ان شاء الله الله مرتب يعني. ييسر اموركم ويوفقكم ان شاء الله. ها ابو مصطفى، ها كابتن مصطفى، وش فيك حاط يدك بتشت بلنتي؟ ترى كنا في معهد. الله يحييكم حياك. جميعا. كويس. نعم، في عندنا يعني تكلفة الشهر، ممكن لو حب ياخذ شهر حضور ولا لا؟ او اونلاين. بدنا الحضور ولا نشوف كيف. ممتاز، للاونلاين بتكون 1100 ريال، 1098 تقريبا شامل ضريبه، 5 ايام في الاسبوع دراسه مده 4 اسابيع، 1098 ريال. في عندنا باكجات الشهر هذا، ننزل package ممتاز جدا، ثلاثة مستويات تسجل عليها نعطيك عليها ثلاث مستويات إضافية مجانية. ثلاث مستويات؟ ثلاثة، نعطيك عليها ثلاثة مجانا. مستويات كم؟ المستويات كم؟ إذا قلنا ستة مستويات نتكلم عن 6 أشهر. 6 اشهر. 6 أشهر دراسية، الحلو فيها أيضا تقدر تدرسها متواصل أو متقطعة خلال العام. بالنسبة لل صباحي مسائي كلها بين ال time؟ بالفترة المسائية طبعا، كلها بتكون مناسبة للموظفين، لطلاب الجامعة، طلاب المدارس، كلها تكون هذه الست مستويات إجمالي رسومها 4000 ريال، يعني يطلع لك الشهر الواحد ب 600، 690 وعليها يعني. كم هذا كم أيضاً كم مناسب. كم كم؟ الفترة 6 أشهر. 6 اشهر، كم التكلفة؟ احنا خلينا نقول المتوسط المتوسط يعني ال class دائما يكون بين الثمانية الى 15 طالب في ال class. 15؟ بين الثمانية الى 15 يعني. 15 كثير، كم ساعة؟ والله احيانا نضطر ان احنا نخلي 15، 14 طالب. كم ساعة اصلا يعني؟ ساعة ونص. ساعة ونص. ساعة ونص من انا اتوقع 15 ساعة ونص. والله المعاهد بامكانك ايضا تسال الامريكان هناك، المعاهد الداخليه والخارجيه بالعاده وال standard العالمي بالعاده من 6 الى 15 يعتبر العدد الامثل يعني، ما يعتبر العدد زايد، ما يعتبر. نعم، الله يطول عمرك، فنعرف كم التكاليف اللي عندهم. تكلفة الأسبوع الواحد هناك بين سكن والسكن ودراسة تدرسه عندنا حول شهرين هناك، أسبوع واحد هناك، فتكلفتنا تعتبر ممتازة جدا أيضا. المدة اللي قعدوها ببريطانيا، كم المدة اللي قعدوها هناك؟ يعني هذه بعثه برا ها؟ عن طريق المعهد؟ هذه مش بعثه، خلينا نقول احنا ننسق للدراسه في الخارج، ننسق لهم للدراسه. ممتاز. نعم، الله يطول عمرك. اللي تنسقون لهم من عندكم من هنا تنسقون؟ ننسق لهم، نسجلهم، نحطهم مع العائله. الأدل. نعم، فكل الامور تكون عن طريقنا وهم يروحون هناك، حتى في احد يستقبلهم من المطار. نعم، فنعرف تكاليفهم، التكاليف هناك للاسبوع الواحد تقريبا تكلفه بالريال السعودي حول، يعني اذا على قولهم بياخذ الحد الادنى من الميزانيه 2500 ريال. طبعا الشباب اللي يروحون لندن، اللي بيروحون في وبعضهم يجونا يقولون احنا لا والله انا في المدينه الفلانيه بالاسم. لا، الولد في نيوكاسل يعني. شكرا لك، يجون بالاسم المدينه. نسيت والله ايش اسم الاخ، قبل كم سنه طلب منا مدرب لغه فرنسيه، اعتقد كان في عندهم مدرب فرنسي. كالديرون. ولا والله ما اعرف ايش اسمه، لكن هم كان بيننا وبينهم يعني فرنسي هو، ايه، كالديرون. لا، ما شاء الله، احنا بالنسبه لنا الجيل حقنا كنا معسكرين في البرازيل 45 يوم. ما شاء الله. رجعنا نتكلم برتقيز. أيوة. خلاص ما انت obrigado ها؟ اي بس اي لغة واي شيء لازم يبي له ممارسة. ممارسة. اذا ما مارست سبحان الله خلاص تنساها سبحان الله. إيه بس الحمد لله جينا من هناك اكثر اللاعبين الحين اللي خاصة اللي بيجينا في هذا كلهم ما شاء الله يعني يتكلمون اللغة البرازيليه. ولكن مثل ما قلت لك لازم الممارسة. لازم الممارسة ولازم سبحان الله الحين تغير الوضع، لازم ممارسة ودراسة. 100%. دراسة اذا ما كانت إلا هذا مع بعض مستحيل انك تتكلم سبحان الله. 100%. شرفتونا. الله يسلمك. اقتصادية. إيه نعم صح صحيح. بمعنى احنا في عندنا اكثر من جهة نعمل عندهم بشكل مستمر، متعاونين معهم طول العام، لكن في مقابل احنا في احد المدارس المحلية هنا العام الماضي قفلنا دعم للمنشاه هذه 25000 ريال. ما شاء الله. احد المدارس ارسلوا لنا 122 طالب. كويس. اقل شيء نقدم لهم المبلغ هذا. لكن هذا يسمونه B to B اللي هو business to business. احنا ما نقدر ما هذا الشيء احنا ما جبناه من جيبنا الخاص او من حملنا ثقل على المؤسسة اللي احنا تابعين لها، لا والله هم جابوا لنا طلاب استفادوا وانبسطوا على الامر، انبسطوا على تعليمنا. الولي الامر انبسط على الموضوع، اخذنا الحد الادنى احنا من تغطيه التكاليف واعطينا يعني خلينا نقول قد يكون في margin ربحية بسيطة، لكن اعطينا المتبقي منها للمدرسة لانهم كانوا نشيطين معنا. وهذول المدرسة اشتغلنا معهم قبل كورونا، اثناء